نیمگا روت ایں، جدیدیت، نوک چیز چارگا ایں۔ اگر یورپ ملک ہم چاریں، اودا ہم لینگویج، لٹریچر سرا کار ہم بوتا، ہسٹری بھی، آدگہ شعبہ بو، بلے آہاں درائیں چیز بیلنس کتگاں، ہر شعبہ بیلنس کتم۔ مطلب آہاں سائنس ٹیکنالوجی حوالہ، میڈیکل سائنس حوالہ، سافٹ ویئر انجینئر حوالہ، ہر شعبہ توکا ترقی کتا۔ مطلب قوم یا علاقے دمگ واسطہ یا علاقے واسطہ یا قوم واسطہ ہر شعبہ ترقی کنگی، دیمروی کنگی، درستانی وتی شناخت ایں۔ اگر لینگویج، لٹریچر و اگر تو آہاں چارے، آتی بنیاداں، آتی پجاراں، آتی شناختاں، بلے آہانی ہمراہیا مرچی دور ضرورت ہم چاری ایں کہ مرچی دور ضرورت چیاں۔ او ہمیں لٹریچر لینگویج تو چون ماڈیفائی کتو کنے، نوکیں دور مطابق چون آورتو کنے، تاکہ مردمانی واسطہ روزگار وسیلہ بوتو کناں، او آہانی واسطہ نوکیں جدت و نوکیں جوانی آورتو کنے۔ شرف داراں، ما ہمے بابت ءَ مجلس کنگ ءَ ایں، شما ہم مجلس ءَ بہر زرت کن ئے۔ شرف صاحب، تو دگہ چے سرپد بے کہ نوکتریں ماڈیفیکیشن ءِ ضرورت انت؟ شما گپاں نہ کہ بعد نوکیں نوکیں چیز دیما آرگ بواں، یک چیزے روایتی تو آئی ءَ باید نوکیں وھد ءِ ضرورت ءِ مطابق ءَ دیما آرگ بی۔ توری سوشل سائنس بی یا لینگویج لٹریچر بباں یا بازیں سائنس سبجیکٹ بباں کہ ما آ چیزاں ٹریڈیشنل بنیاد ءَ کنیں، بلے وقت ءِ مطابق ءَ ہم مردم ءَ بازیں چیزے روگ کپی، انچو دنیا روگ ءَ۔ تو اے بابت ءَ چیزے گوشے؟ سر، چونکہ ڈاکٹر صاحب گوشگ ات، اے آرٹیفیشل انٹیلیجنس، آرٹیفیشل انٹیلیجنس کہ استیں تئی ہر فیلڈ ءَ کار کنت، جی۔ چاہے سوشل سائنس ہے، چاہے کدام کہ ڈپارٹمنٹ ہے۔ ہاں۔ ایون اے تو نوں ایک زیادہ کہ استیں، نوکی نوکی چیز آئے گئے کہ مطلب تو امیجن کرت نہ کرے۔ جی۔ ما ہمیشہ یک چیز گوشیں کہ انگریزی تا تھنک گلوبلی، ایکٹ لوکلی۔ واہ۔ Think globally? Act locally. ہاں۔ تو آرٹیفیشل انٹیلیجنس کہ استے فائدہ مندی چیز ہے، اگر نی نوجوان کہ استے آ سرپد بی کہ بھئی آرا چون یوز کنگی ہیں اور استعمال فائدہ چون من رسی، جی۔ تو بہت تو ایزیلی چے کرت کنے۔ نوں کہ مطلب من اگر بزنس من چارگ آؤں اور من even religion, even social science, even تئی کلچر، ہر چیز تئی کہ استے تو آرا یوز کرت کنے۔ نوں اگر اسپیشلی من بزنس ءَ گوشین اور اسپیشلی یونیورسٹی کا تا کہ اور یک ڈپارٹمنٹ اسٹیبلش بوتا، آفس آف ریسرچ، انوویشن، کمرشلائزیشن۔ ہما ایتا کہ بھئی اگر ریسرچ تو کنے پدا انوویشن کہتے۔ ڈاکٹر صاحب، تئی گپ، شکر صاحب، تئی گپ دے پائیں۔ مطلب، اے درائیں چیزاں انچو ریسورس ءِ گپ جے، بلوچستان ہر وڑیں ریسورس ءِ، بلے اے چیز میں پرائیویٹ سیکٹر دیما نہ روش، بنیادی اگر لہتے نقطہ است انت ذہن ءَ چے بوت کناں کہ ما ہر شعبہ ءِ توکا دیما ایں، آ کہ سرکاری سرپرستی آ وڑا نے یا ورناہاں کنٹینیوٹی نیستیں پالیسیانی تہا، چے وجہ بوت کن کہ مئے پرائیویٹ سیکٹر آ وڑا دیما روگا نہیں، چونکہ روگ لوٹی چو ترندی ءَ گوں۔ حالانکہ دنیا ءِ سورسز استاں، ہر وڑیں معدنیات بھی، ہر وڑیں ریسورسز بھی، نیچرل دراہ چیز پاکستان تہا استاں، بلوچستان توکا ہم صوبہ حسابا بچارے سک زیادہ۔ تو شی بنیادی نقطہ چی بوت کنت خیال؟ سر، بنیادی نقطہ ایشیں کہ گوشی کہ if there is a will, there is a way۔ ہاں، ول اگر منی نوجوان یہ سوچگا ہے کہ من ڈگری کنین صرف جاب یار آترا، تو ظاہر ہے آئی تھنکنگ کہ استے آ جاب سیکر والا بھی۔ ہاں۔ تو چون پدا بلے آ پرائیویٹ سیکٹر آہاں مطلب کنونس ہم کنگی، آہانی واسطہ راہ و در ہم پچ کنگی، انچو یونیورسٹی واسطہ، بلے نوجوان سک زیادہ ہاں، یہ بابت ہم جیڑے لیکن میں تھنکنگ ایشن نہ کہ آئرا تھنک یہ کنگی ہے کہ بھئی نوں جابس تو نیست۔ اور اگر جاب نیست تو واٹس نیکسٹ؟ جی۔ What's the another viable option? تو آ ظاہر ہے بزنس ہے۔ ہاں۔ اور بزنس ظاہر ہے اگر بلوچستان مردم بزنس نہ کنگا ہے تو چون پدا پرائیویٹ سیکٹر ڈیولپ بھی؟ ہاں۔ ظاہر ہے ادا لوکل مردم کہ ہستیں آ وتی آرگنائزیشن آ ریکگنائزڈ کنا یا اسٹیبلش کنا، پدا ظاہر ہے پرائیویٹ سیکٹر سلو سلو کہ ہستیں۔ ہاں۔ نوں گورنمنٹ آف پاکستان یک نوکیں چیزے آورتا کہ ایران ءَ گوں، افغانستان، ایون رشیا گوں تو بزنس کرت کنے۔ جی۔ اور ہما بارٹر ٹریڈ ہے۔ ہاں۔ تو ایزیلی نوں مطلب ساری یہ چیز نہ ات، نوں نوکیں راہ پچ بہ گئے۔ جی، جی۔ نوکیں اپرچونیٹیز پچ بہ گئے کہ بھئی تئی گوادر نزدیک کے گپ دیں یا دومی ہما کہ بارڈر ایریا آ پچ بہ گئے۔ جی۔ اور آ ظاہر ہے گورنمنٹ آف پاکستان پچ کنگ ءَ۔ تو بلوچستان ءِ لوکل مردم ءِ واسطہ، اسپیشلی نوجوان واسطہ، نوں نوکی نوکی راہ پچ بہ گئے۔ جی، بس۔ ظاہر ہے آئرا نوں، مطلب، من تو گوشی کہ بائی فورس آئرا کہ استے بزنس کنگ لوٹی۔ جی۔ کہ تاکہ وتی ہما علاقہ ترقی تھرو پرائیویٹ سیکٹر بھی۔ جی۔ گورنمنٹ پاسبل نہیں استے۔ گورنمنٹ۔ واجہ انچو کہ تئی تجربہ 2 سال ایں تو تربت ءَ ئے۔ جی۔ اور خاص کر کوئٹہ چہ بعد دومی مستریں شہر ہم کیچ ایں، وانگ ءِ حوالہ، دیما روگ ءِ حوالہ، خاص کر مکران تعلیم ءَ دیما ایں۔ تو جی۔ آودے وانگ ءِ رجحان، خاص کر جنکانی، بچکانی جی۔ نیمگا چے وڑا ایں، تو آودے ماحول ءَ چے وڑ گندے، تو کوئٹہ ہم بوتگے، چے وڑیں فرق اے، چے وڑیں رجحان اے، چے وڑیں جی۔ آسودگی ضرورت است اے بابت ءَ؟ جی۔ رجحان شما انچو گوشگا نا کہ پرچہ اوبیسلی دور تر علاقہ جی۔ ہر گونڈو افورڈ کت نہ کن کوئٹہ آ کراچی ءَ، ہاں۔ پرچہ کہ مالی مشکلات ہیں، آنی وجہ۔ تو رجحان تو بہت زیادہ ہیں، پرچہ کہ مئے نوں کہ انشاءاللہ فیز 2 کی کمپلیٹ بی، منا امید ایش کہ مئے یہ تعداد تقریباً 8000، 7000 رو سر بی۔ جی۔ ہم کہ زیادہ رجحان ہے۔ یک ہاں۔ کالج تئی وتی علاقہ ہاں۔ دیستگ ہے۔ ہاں۔ کہ یک کالج برو سوچ کن کہ 1800، 2000، 3000 ہاں۔ تعداد ہیں۔ تو یہ گونڈو سجیں دک کوئٹہ، کراچی، دیگر شہراں شتہ نہ کناں۔ ہاں۔ تو تربت یونیورسٹی یا گوادر یونیورسٹی یا پنجگور یونیورسٹی بالفرض دیم ترا۔ تو ای ایشاں پہ بلاہیں اپورچونٹی، بلاہیں بلیسنگ ایشاں ہاں۔ واسطہ رحمت ہے کہ یہ ہمودا چی اکوموڈیٹ بوت کناں۔ جی۔ اور نوک نوکیں پروگرام گوشگاں کہ انچو کہ کناں، خاص طور پر منی حساب کہ سائنسز نیمگا ہاں۔ پشتا ہیں باز۔ ہاں، لازم۔ اودا مئے سجیں ریجن، ہاں۔ چی مئے کرچی کی ساؤتھ ریجن گوشی یا تو بالفرض بلوچ بیلٹ ہاں۔ گوشی، یہ باز پشتا ہیں۔ ہاں۔ نو سائنسز حوالہ منی کوشش ایش کہ ہاں۔ یا آدگہ ما چی کہ منی کولیگ وائس چانسلر آہاں ما ریکویسٹ کنیں کہ بھئی انچیں پروگرام ما اڈ دیں۔ سائنسز حوالہ بالفرض لسبیلہ یونیورسٹی آ باز ہاں۔ شر کار کن۔ ہاں۔ ما بالفرض گوادر یونیورسٹی ما ریکویسٹ کتا، پرچہ ہاں۔ کہ مئے وتی کیمپس بوتا ٹائم ہاں۔ نو تو یونیورسٹی بوتا۔ ہاں۔ تو نو پروگرام انچیں ما اڈ دے گا، انچو ما ساری ذکر کو کہ کمپیوٹر سائنس حوالہ، ہاں۔ سافٹ ویئر انجینئرنگ ہے۔ ہاں۔ تو ای بابت ای انچیں چیئیں پروگرام، ایشی حوالہ پدا ما چوکتا کہ بایو کیمسٹری، کیمسٹری، ایشان ہاں۔ تا ما ایم فل، پی ایچ ڈی ہاں، پروگرام شروع کریں تا، این او سی بقاعدہ گپتا ایشان تا۔ ہاں۔ تو این اپورچونٹی ملی گونڈوان ہمودا وتی جاگہ بجائے ایشان ہمیں چہ ڈگری واسطہ اسلام آباد روگی پڑی ہاں۔ تا یا کوئٹہ بوتا یا کراچی۔ اینا مطلب تربت ایشان اویلیبل بیتے۔ ہاں۔ کسے بالفرض اگر کسے نوکری استے، مارننگ ٹائم بالفرض وتی اسکول وانینی، کالج وانینی، بیگا ٹائم ایم ایس کورس کت کن، ایم فل کورس کت کن، جی۔ پی ایچ ڈی کورس کت کن۔ تو منی خیال چیلنجز مئے کرا ہستن، لیکن اپورچونٹی ہر چیز آہا نا، چو شکور صاحب گوشگا، تو گورنمنٹ یک تو انویسٹ کنگا چیزیں تا، انفراسٹرکچر بہتر بوگا۔ اور یہ جیسا کہ یونیورسٹی میں ساری ذکر کو، یہ انفراسٹرکچر سال اندر اندر کہ ڈیولپ بی، ہاں۔ یہ کہ ڈیولپ بو، نو تو گڑا مسئلہ نہیں، پرچہ کہ مئے کرا بہانہ نہیں کہ ما گڑا دیما مرواں۔ تو ہاں۔ باید ما نوجوانوں کی چیز دست بندی ایش کہ ما مطلب ٹپیکل کوہنیں سوچ ءَ یل دیں۔ نو مرچاں ما دور آئے کہ یک تو گلوبل ولیج میں گو، ہاں۔ دومی گوشن انٹر ڈسپلنری۔ ہاں۔ تو ایچ ای سی ہم نوکی پالیسی ہوتی آرتا ہے کہ بالفرض تو لینگویجز کنگا ہے، تو لیکن اکنامکس سے چیزیں کورس ہاں، شروع کنا، تو میجر اکنامکس سے شروع کنا۔ ہاں۔ تو ہمیں موڈیفکیشن گپا ہے۔ جی، جی۔ ہاں۔ تو بالفرض کمپیوٹر سائنس وانگا ہے، تو تئی ہاں۔ بزنس سائیڈ تئی آئیڈیا بوگا، ہاں۔ تو بزنس سے چیزیں میجر کورس بزو، ہاں۔ تو بزنس سے نینگا برو۔ ہاں، ہاں۔ اور اپورچونٹی باز زیادہ ہے۔ مگر انٹرنیشنلی موتی ہما چیا ضائع مکن۔ ہاں۔ انٹرنیشنلی مئے واسطہ باز زیادہ ہیں۔ جی۔ اور پرچہ کہ مکران نزدیک ہیں، مڈل ایسٹ ہے۔ ہاں۔ اگر مئے گونڈو اگر درکائیں، سکل ببن، ہاں۔ I T حوالہ ببن، دیگر الیکٹریشن ببن، ہاں۔ بالفرض سول ورکس تے ببن، سول انجینئرنگ تے، میکینک سائیڈ ببن۔ تو یہ مئے سکل مردم یا ریسورسفل مردم ایک ڈن نہ رہوں، ہاں۔ یہ بدتر مئے واسطہ زر مبادلہ دیم دیں کار۔ لازم۔ بجائے ایش کہ ما ٹپیکل مزدوری بروں، ودا باغ یا کار کناں، ہاں۔ مڈل ایسٹ ءَ دگہ جاگہ کار بکن، ہاں۔ یہ بہتر ہے، مئے سکل ءَ گوں ودا بروں، آ زیادہ بہتر ہیں گڑا۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت یونیورسٹی آنی کردار، خاص کر تربت یونیورسٹی والا، و دومی آئی نوجواناں نوکیں تعلیم، نوکیں علم، نوکیں ٹیکنالوجی، تو لازمی دنیا توکا کہ دنیا دیمروی کنگا ہیں، دیمروی وقت حسابا، حالاتانی حسابا۔ بازیں چیزاں ہستاں، مئے کرا روایتی چیز ہستاں وتی جاگہ، بلے آہاں نوک کنگے ضرورت ہستیں، آہاں نوکیں طریقہ کنگی، پرچہ نوجواناں ہر انگلش ہم وانگ، علم و زانگ ضرورت ہیں، کمپیوٹر اسکل ضرورت ہیں، اکنامکس و ایدگہ سبجیکٹانی اویئرنس و سرپدی ضرورت ہیں۔ باید ہر چیزی کہ مئے کرا انچو ما پیشی سسٹم حسابا روایتی ضرورت ہے، تو آئی واسطہ نوک کنگ ءِ واسطہ، آئی وقت ضرورت حسابا ہمگرنچ و ہوار کنگ ءِ واسطہ ضرورت ہستیں، تانکہ آ نوجوان دگہ جاگہ روتیں، آ وتی قابلیت ءَ، وتی لائقی ءَ ظاہر کت بکن و کار کت بکن۔ تو ای بابت المی کہ ای بابت مارا کار کنگ ءِ ضرورت ہستیں۔ جی واجہ، انچو کہ کریئر کونسلنگ ءِ حوالہ من سوال کتگ، بلے گپ آنگ نہ بو۔ چچو شکور صاحب، مئے کرا ضرورت ہستیں، پرچہ کہ مات و پت درور تعلیم یافتہ نہ وانندہ نہ، ما مکشم ما شما سہن، بلکیں وتی حساب ءَ وانگ شروع کتا، کجام شعبہ ما ایڈجسٹ بوتگیں، واللہ شکر ہیں کہ ما رہادگ بوتیں، بلے عموماً ای مسئلہ مئے کرا خاص کر ما یونیورسٹیاں گندیں سک ہستیں، پرچہ کہ ما پالوک سک کنیں، فلانی شروع کتا ہمائی حساب ءَ کنیں، وتی ٹیلنٹ نہ چاریں، وتی چکاسگ نہ چاریں، وتی حالات نہ چاریں، ای معاملہ مئے کرا سک زیادہ ہیں۔ ایشی بنیاد طور نوجوان نہیں ہوں قصور نہیں، پرچہ کہ آنی مات پت نہ وانندگاں، مستریں برات سرپد نہیں، پدا سر و سوج ہم کم کناں، تو ای بابت ءَ چی گوشے؟ سر، نوں تو ترا معلوم ہے کہ یہ انفارمیشن دور ہے۔ جی۔ اور انفارمیشن ترا تو تئی دستا ہے، مطلب، یہ موبائل کہ ہستے ایک انفارمیشن ذریعہ ہے۔ ذریعہ۔ تو نوں تو من گوشے کہ ایک یہ مسئلہ ما بھی ہو تو شے نوں۔ جو ایک زیادہ کنفیوژن دور تو نہیں، جی۔ لیکن پچے کہ ہر چیز دیما انت تئی کہ مطلب کجام ایریا تا چی چی اپورچونٹی ہستے اور کجام منا فیلڈ روگی لوٹی۔ جی۔ تو منی خیال ہمیش کہ مطلب اسٹوڈنٹ کہ ہستے ہیں، اگر آ فوکس با کہ منا بیسیکلی کجا روگی اور کجا فیلڈ اچھے کنگی ہیں، تو آئی واسطہ تو ایزی ہیں۔ اور من گوشی کہ لاسٹ مطلب ساری تو باز مشکل کار ہے کہ بلے مات پیت مستریں پریشر دیاں کہ کجام شعبہ برو، برے بے آہانی پریشر، برے بے آپ نیک نیتی دیاں، بلے آ نزانوں تو چک کے صلاحیت ہے یا وتی براتے کا، تو ای وڑیں ردیں فیصلہ ہم بوت کن، تو یا تو چی گوشے؟ سر، بالکل ہستے۔ یونیورسٹی تا نوں تو کیریئر کاؤنسلنگ ڈپارٹمنٹس پچ بہ گئے اور آئے تا کاؤنسلنگ ہم بہ گئے کہ بھئی تئی دیما کہ ہستے کدام کدام ایریا تا تو چے کرت کنے ایزیلی۔ لیکن یہ ما گوشگا ہوں کہ بھئی، یہ ایک زیادہ انفارمیشن ہے کہ سم ٹائم انسان کہ ہستے کنفیوز بہ گئے۔ کنفیوز بہ گئے۔ فیصلہ اور کنٹینیوس ہائی چینج بہ گئے، بچے ہر چیز چینج ہے۔ اور انفارمیشن تئی چے ایک زیادہ بہ آئے گئے۔ تو من گوشتوں کہ یہ انفارمیشن بیسیکلی سئے سٹیپس ہیں نا۔ فرسٹ آف آل ترا انفارمیشن رسی، پدا استیں ترا نالج رسی، تھرڈ ترا وزڈم رسی۔ نوں اگر انفارمیشن رسگ ءَ اور آرا تو نالج ءَ کنورٹ نہ کنگ ءَ، تو پدا مسئلہ ہے نا۔ من گوشگ ءَ کہ مطلب فیسلٹیز اور اویلیبلٹی تو اس چیز ہستیں۔ لیکن گوشی ہمیشہ کہ مشورہ تا خیر ہے۔ مشورہ تو بہتر ہمیشہ کہ مطلب مشورہ اگر آئی سرپد نہ بہ گئے، تو باید کسے گوں مشورہ کن۔ جی، باز جوان۔ واجہ انچو کہ یونیورسٹی یعنی مستریں ذمہ واری ریسرچ ہے۔ جی۔ اور شما واقعی ریسرچ سرا فوکس ہم کتا۔ تو مطلب بی ایس سی اسٹوڈنٹ باں یا ماسٹر باں، ایم فل، پی ایچ ڈی وائی ٹوٹلی فوکس ہم ہوتا ہے۔ تو اے نیمگا شما مطلب اسٹوڈنٹ آں یا وتی فیکلٹی ممبر آں، چنچو گوشگا ہے کہ ریسرچ نیمگا وتی کاراں بکناں، اسٹوڈنٹ آں موٹیویٹ بکناں، چونے ماحول جوڑ بوتا، اے بابت میں شرفداراں سر۔ جی، ایشی حوالہ ایشی بوتا کہ مثلاً 2021-22 گورنمنٹ آف بلوچستان سجن یونیورسٹی نا گونڈ کے فنڈ داتا ہے کہ ریسرچ بکناں۔ آئی بابت ما تقریباً تربت یونیورسٹی 21 پروجیکٹ داتا گت۔ اچھا، تقریباً 18 مخلوق ایگزیکیوٹ کتگ ات۔ اچھا، 18۔ جی ہو۔ پنجگور جو ہے کیمپس میں، وقتا کیمپس میں دو پروجیکٹ، سہ پروجیکٹ اودا بوتگ۔ پدا اے پروجیکٹانی حوالہ بالفرض ما باقاعدہ گورنمنٹ آف بلوچستان ءَ ایکنالج کتا، آنی چی کتا کہ بھئی آنی مہربانی کہ ایشاں فنڈ مر داتا۔ تو دو یا سہ باقاعدہ ہما پیٹنٹ درہتا ایشاں، باقاعدہ پنچ پروڈکٹ جوڑ ما ایشاں تا۔ ریسرچ پبلیکیشن درہتگ ایشاں تا۔ بازیں اسٹوڈنٹ ایشاں تا سپروائز کنگ بوتگ، اسٹوڈنٹ انگیج بوتگ۔ شما کیریئر کاؤنسل حوالہ جست کن تو اے ہم بازیں امپورٹنٹ چی ہمیں کہ ٹیچر رول باز امپورٹنٹ ہے، استاد رول کہ آ مطلب پرچہ کہ آ گوشی ٹیچر چیش کنگ میکر بھی نا۔ آ چیز راہ سوج دن اسٹوڈنٹ ہمارا راہ فالو کنتے۔ وتی مات پت گپا است نہ اشکنی، ٹیچر زیادہ اشکنی۔ تو آئی بابت ایشی کہ اسٹوڈنٹاں سوج دیگ بھی کیریئر کاؤنسلنگ حوالہ۔ میں کہ بالفرض گرین یوتھ موومنٹ بوتا، آہانی حوالہ اسٹوڈنٹاں چکتا باقاعدہ وتی ہما گرین حوالہ کیمپس گرین چون کنگی، کچرا مر دور دیگی نہ، دگہ حوالہ چی کنگی، بالفرض ورلڈ واٹر ڈے بوتا، دگہ ورلڈ انوائرمنٹ ڈے بوتا، آرا سیلیبریٹ کنگ بوتا۔ تو یہ انچیں چیزاں اسٹوڈنٹانی مطلب صلاحیتانی دیما آرگ ذریعہ بنتی۔ تو انچو دگہ وڑا ما کوناں تو اسٹوڈنٹ افیئرز آفس اسٹیبلش کتا، آہاں باقاعدہ ڈفرنٹ کلبز ہیں، اسٹوڈنٹ کلبز ہیں، ڈیبیٹنگ سوسائٹی ہیں، ڈرامیٹک کلب ہیں، پینٹس ہیں، آرٹنگ۔ تو مطلب خداداد صلاحیت ہیں ہر گونڈو تا، لیکن یہ ہرچی کہ اپرچونیٹیز ہیں، ایشاں کہ یونیورسٹی ڈیولپ کن، with the help of government, government اگر چیز سپورٹ کن، چو مثال دا کہ ریسرچ حوالہ، تو گورنمنٹ ایشی تا گرین یوتھ موومنٹ بوتا، ایشی تا گورنمنٹ آف پاکستان سپورٹ کتا، ہائر ایجوکیشن کمیشن کتا، یہ قسم بلائیں فنڈ نہ بوتا، لیکن اسٹل انچیں اپرچونیٹی داتا کہ سال اندر اندر اسٹوڈنٹ یہ اویئرنس بوتا، یہ شعور بوتا کہ مارا کچرا ہر جگہ دور دیگی نہیں، مارا تی کش و کرا ہرچی کہ درچی بالفرض کشگی اور آپ دیگی، مارا دگہ انچیں چیزیں پولوشن بوگا تو آئی مارا چی کنگی۔ تو یہ بابت ہم نے خیال کہ اسٹوڈنٹاں سوج دیگ بھی، یک راہ پیش دارگ بھی باز زبردست بھی۔ باز جوان۔ جی شرفداراں، لازم استاد ذمہ واری ہمیش کہ نودربراں یا وتی اسٹوڈنٹاں موٹیویٹ بکن، جوانیں راہ رہادگ بکن، اور شر و بد پرکا بگوشی گوں کہ او ہرابیں کار کنگا آئی تو دارگ کوشش بکن۔ تو اے معاملات انچو کہ مات پت ذمہ واری ہستاں، استاد ہم ذمہ واری ہستاں۔ تو اے بابت الم ماحول کہ جوڑ بی اثر زیادہ بی۔ شکور صاحب، انچو کہ اسٹوڈنٹانی حوالہ موٹیویشن وتی اہمیت ہستیں، کریئر کونسلنگ حوالہ گپ بو۔ نو اسٹوڈنٹ باز حوالہ دیما رول، مطلب کمٹمنٹ چیز چو ضروری ہیں۔ مطلب باز مردم چونکہ ما لگیں کہ مردم ٹیلنٹ بی، قابلیت بی، کجا شعبہ ایکسپرٹ بی، آئی واسطہ مواقع باز ہیں۔ بلے ما چون کنیں ٹیلنٹ وتر کمپیٹنٹ نہ کنیں، بلکہ ساری آ چیزیں رسگ دنبا کہوں۔ فرسٹ ڈیزرو دین ڈیزائر، نہ گوشنتے یک انگلش کہاوت ہے۔ تو لازم اے نیمگا انچو کہ واجہ گپا یونیورسٹی کارا باں تو لازم انٹرنیشنل ڈونرز ہم کار کناں، ادارہ ہم کولیبریشن کناں، لازم چچو فنڈ دیگا تیار ہیں، بلے شرط اش کہ ہما کمٹمنٹ، ہما جذبہ بہ بی، گڑا یک اسٹوڈنٹ واسطہ، یک ادارے واسطہ چچو المی۔ سر، یہ تو باز زیادہ المی ہیں، پچے کہ تو کہ ہمیں گوشگ ات کہ منے نوکے کہ نوجوان ہستیں، آ یک تو شے چیز کہ ہستیں انٹرسٹ ہیں، جی۔ یک کمٹمنٹ ہیں۔ ہاں۔ باید آئی تر ڈفرنس ہے نا۔ انٹرسٹ ایش ہیں کہ بنا یک چیز جوانیں چیز شوق ہیں۔ اگر آ چیز پاسبل نہ ہے تو منی زندگی تے فرق نہ ہستیں۔ لیکن کمٹمنٹ ہمیشہ کہ ہستیں رزلٹ لوٹی۔ ہاں۔ اگر تو یک ڈگری تھا ایڈمیشن گتا اور پاس نہ کتا تو فیل ہے۔ ہاں، فیل ہے۔ پچے کمٹمنٹ کہ ہستیں تو آئرا چی، پورا نہ کتا۔ نہ ہے، ہاں۔ تو ظاہر ہے فیلئر ہے، ہاں۔ رزلٹ لوٹی۔ ہاں۔ تو ہمیشہ ایشی کہ نوجوان یہ باید سکھگ لوٹی کہ بھئی، what's my interest and what's my commitment۔ ہاں۔ تو کمٹمنٹ ہر چیز واسطہ کہ ہستے باز زیادہ المی ہے، جی۔ باز زیادہ ضروری ہے کہ آئرا معلوم بی کہ بھئی اگر من یہ کار کنگا ہوں یا وانگا ہوں، ہر چیز ضرورت ہے، یہ پتہ بنا کو رزلٹ لوٹی اور ہر مردم منی جست کا بھئی تو اسٹڈی چون روگ ہے، جی۔ تو پاس کرتا نہ کرتا۔ تو یہ کمٹمنٹ کے چیز ہستے، ہر چیز تو ضروری ہے۔ ہاں۔ یہ بزنس تے ضروری ہے، اگر تو کمٹمنٹ دے گئے وتی بزنس، ظاہر ہے بزنس ترقی کا۔ ہاں۔ اگر کمٹمنٹ اودا تئی نیستی اور تو آئرا ٹائم نہ دے گئے تو ڈیفینیٹلی فیلئر ہے۔ ہاں۔ تو کمٹمنٹ تو ہر چیز تے مسٹ ہے۔ ہاں، باز جوان۔ جی شرف دار، کمٹمنٹ ادارے بہ بی یا فرد بہ بی، درستانی واسطہ المی، پرچہ کہ اللہ تعالی ہمائی مدد کن کہ آ وتی مدد وت کن، پرچہ کہ قدرت نظام ہم ہستیں۔ تو ادارے بہ بی اگر جوان کار بکن تو آئی انٹرنیشنل ادارہ بہ باں یا سرکاری ادارہ بہ باں یا ایدگہ ادارہ ہم کمک کناں اور ڈونرز و اسٹوڈنٹ اسکالرشپ و دگہ بازیں چیزیں دیاں۔ تو ای بابت المی کہ کار کنگ بی۔ واجہ تربت یونیورسٹی حوالہ دگہ چونیں شما اسکالرشپ انچیں بوتا کہ شما انو گپتا یا ادارہ لتیں تیار کہ ما دیما ببیں، انچو ورچ یونیورسٹی حوالہ تو گپ جا کہ ما جی۔ لیبارٹری دیگا ہیں۔ تو دگہ لتیں ادارہ و خاص کر سی پیک حوالہ کہ جی۔ بعدیں مکران آ گوادر سی پیک ایک اہم ترین بنزل ہمود ہیں۔ جی، جی۔ سرکار بعدیں انوگا گیشتر فنڈ بدان کہ جی۔ ڈپارٹمنٹ پچ کنگ واسطہ جی۔ یک بنیادی کو سی پیک ہوں تعلق ہست۔ جی، جی۔ ایشی بابت ایشی کہ چیز سی پیک حوالہ ریسرچ بوگا یک ادارہ است اسلام آباد، پائیڈ گوشنت، آئی وتی باقاعدہ ریسرچ پروجیکٹ اناؤنس کتا۔ ہاں۔ میں سہ چار مردم ریسرچر ہیں، میں پروفیسر ہیں، ہما چی ونش کتا باقاعدہ۔ ہاں۔ یکی تو آہن۔ دومی ایشی کہ ما چائنیز چیزیں یونیورسٹی آہاں کو ہمیں سی پیک حوالہ باقاعدہ ایم او you sign کتا۔ چیزیں گونڈو من خیال دو ریسنٹلی شتگن، 6 ماہ بیتش، یہ باقاعدہ اسکالرشپ ملے شتن وتی پی ایچ ڈی واسطہ۔ ہاں۔ تو بلائیں خبرے کہ ہمیں گونڈو کہ تربت ءَ وانتا، جی۔ They have the quality، ہم کوالٹی حوالہ کہ ایشان باقاعدہ آفر بوگا۔ جی۔ تو انچو مساری ہے کہ وہ کولیبریشن حوالہ کہ انٹرنیشنلی، خاص طور پہ پچا کہ سی پیک زیادہ تر ریلیٹڈ چائنیز چی ہوگا، ہاں۔ تو اودا ما چی کنگا۔ ہاں۔ اور اچھا علاوہ ملیشین یونیورسٹیز ہیں۔ اچھا دیگر چیز ما کنگا مرچا من پرچا کہ انٹرنیٹ دور گلوبل ولیج ہیں، من ساری کو، من انٹرنیشنل پروفیسر ہم باقاعدہ انگیج کنگا۔ ہاں۔ بالفرض یونیورسٹی آف آکسفورڈ ءَ چیزے پروفیسر آن لائن بوتگاں، لیکچر داتا۔ اچھا، لیکچر داتا۔ جی ہو، کوریا ءَ بوتگاں، ملیشیا ءَ بوتگاں۔ گریٹ۔ ہنچو ڈفرنٹ ٹاپک ہیں سر، کمپیوٹر سائنس ٹاپک ہیں سر بوتگاں، مشین لرننگ سرا، یہ جوانیں چیزے، باز جوانیں جی۔ چیزے۔ تو یہ منی خیال میڈیا مرچی وان ہستن تو انٹرنیٹ ءَ گوشگا تے پازیٹیو یوز ہے۔ ہاں۔ تو یہ بلاہیں لیکچرانی حوالہ، ہاں۔ یہ ما کنگا ہیں، باقاعدہ پروفیسر ریکویسٹ کنگا ہیں، پرچہ ہاں۔ میں وتی ماشاءاللہ پروفیسر ہستن، ہاں۔ قابل استاد ہیں۔ کہ آنی وتی تعلق جی، آن وتی تعلق ہستن، وتی پروفیسر ہیں گو۔ ہاں۔ آن ریکویسٹ کنگ بھی ما گونڈوان بالفرض گھنٹہ لیکچر شما بدے۔ ہاں۔ اگر ٹاپک وتی سلیکٹ کنن تے گونڈوان لیول چارن کہ ہشتمی سیمسٹر ہیں، ششمی ہیں یا جہلتر ہیں، ہمارے سب ٹاپک دیں تے۔ ہاں۔ تو منی خیال اسکالرشپ حوالہ ای بلاہیں گپے کہ اسٹوڈنٹ یک واری یک لنک یہ وڑ جوڑ بو نا۔ ہاں۔ ای پتہ دیم ترا باز آسانی بھی کیریئر کاؤنسلنگ حوالہ بازیں چیز کہتے ہیں۔ کیریئر کاؤنسلنگ صرف یہ نہیں کہ جی ہر تا جاب گوشے کہ جاب تر نوکری چون گرگی۔ کیریئر کاؤنسلنگ یہ مستیں کہ تو وہی بی ایس ڈگری کنگا ہے۔ دیمترا تو ایم فل چونیا کتا کنے، تو پی ایچ ڈی کجا ایریا تا کتا کنے، کجا جگہ ترا اسکالرشپ ملی۔ تو یہ انچ من خیال ایریا ہستن۔ اور انچو کہ من گو انٹر ڈسپلنری ایریا مرچا باندا کہ بالفرض یا گونڈو اکنامکس وانگا ہیں، لیکن کمپیوٹر سائنس تا انٹرسٹ انت، لینگویجز وانگا آئی انٹرسٹ پولیٹیکل سائنس تا یا کمپیوٹر سائنس تا، انٹر ڈسپلن بوت کن۔ دیگہ ایک چیز میں کتا کہ باقاعدہ وتی ہمارا گونڈوانی کمپٹیشن کنن، بزنس آئیڈیا کمپٹیشن گوشن۔ تو آئی تا میں شرط ایر کتا کہ یک ٹیم جوڑ بھی پنچ گونڈو چار ہے، یہ مختلف ڈپارٹمنٹ ہیں۔ تاکہ یک کہ آدگرا یہ بسکن کہ ٹیم ورک چیئر آپشن۔ پرچہ کہ یہ بلائیں چیلنج کہ یہ گونڈو پاس آؤٹ در کے رو پرائیویٹ سیکٹر رو یا ایون گورنمنٹ سیکٹر رو، یہ بلائیں چیلنج کہ ٹیم ورک چون بھی، دیگہ زبان مردم، دیگہ علاقہ مردم آئی کن تو چون نندہ پادا ہے، چون گپ کنے، چون حال وال کنے، بالفرض چون آئی پروفیشنلی ڈیل کنے۔ یہ بلائیں گپی ہما کیریئر کاؤنسلنگ والے یہ سجائیں چیز کا ہیں۔ تو میں خیال نوجوان یہ چیز ہم ذہن دارے کہ صرف اینڈ آف the day مطلب کاغذ مزور ڈگری گوشن آ نہ، ہاں، یہ کہ سچے 4 سال کے پروسیس ہیں یونیورسٹی، یہ ایشان ہیل کنگی کہ بھئی، ترا ٹیم ورک چون کنگی، ترا وتی بیہیویئر چون دارگی، ترا وتی ای میل پروفیسر چون لکھگی، پریزنٹیشن ترا چون دیگی، یہ سجن چیز ہمیشہ کہ ایشان سر گونڈو فوکس بکن، they have a very bright future۔ اچھا کہ ارماگ ایک بلائیں پروڈکٹ اودے پیدا بھی آئی گئے ہوں کہ گوادر۔ تو اشانی حوالہ شما کوشش کنگا کہ انچے شعبہ یا یکی لہتیں کار انچے کتگا ہوں، اش کتگا تربت یونیورسٹی۔ جی، جی، بالکل۔ آئی باقاعدہ آ ٹائم میں کیمپس ات پنجگور، ایک پروفیسر ہے باقاعدہ ایشانی ڈی این اے کنائینتگ باقاعدہ۔ ہمیں گوشنتے ڈی این اے باقاعدہ کنائینتگ، سجیں چی ڈیٹس ہستن مکران ریجن ہے۔ ایشانی کنائینتگ باقاعدہ اور باقاعدہ یو ایس امریکہ ایشانی ڈیٹا بیس ہمود ڈپازٹ کنائینتگ۔ مطلب ایشن کہ نو باندا کسے ریسرچ کنگ لوٹی، دیگہ ملک کے بھی ہمیں ڈی این اے ایکسٹریکٹ کتگ کن اور ہمیں سرا ریسرچ کار کتگ کن دنیا چہ ہرچ کونا بھی۔ تو یہ منی خیال بلائیں کنٹریبیوشن ہے، کسان کسان کارن، لیکن یہ فیوچر تا ایشن مستقبل ایشن باز روشن ایشن حوالہ۔ باز جوان شکور صاحب، گڈسرا آخر میں وقت کم ہے، نو آخر تو مختصر گپے اگاں جنے لس مردمان چی گپے جنے خاص کر نوجوان۔ سر، نوجوان من یک چیز گوشیں کہ باید آ بزنس بکے۔ بزنس کہ استیں فیوچر ہیں۔ تئی فیوچر، تئی علاقہ فیوچر، تئی فیملی فیوچر کہ استیں بزنس۔ باز جوان۔ واجہ لک منت کہ شما اتکے مراگش میں دیوان خوبصورت کو۔ شکور صاحب تئی مہربانی، ڈاکٹر صاحب تئی مہربانی۔ شرف داریں یک کوشش ہے کہ ما اویئرنس ءِ خاطرا خاص کر تربت یونیورسٹی و بلوچستان ءِ ہوار نوکیں بزنس شعبہ آہگ نودربرانی بابت ءَ اے حوالہ بایدیں انٹرنیٹ ءِ مرچیگیں دور ہیں، انچو کہ واجہ شکور صاحب ءَ گپ جت کہ